هن لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا. لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي. خبر آهي ناظرين توهان سان شيئر ڪيون پيا رتو ديرو مان رتو ديرو ۾ ورڪنگ ڪاميٽي جا ميمبر مير صوبدار خان جلباڻي طرفان جلباڻي هائوس تي ميلاد جي محفل جو انعقاد ڪيو ويو آهي. عبدالحفيظ جلباڻي جي رپورٽ مطابق سرور ڪائنات محمد صلي الله عليه واٰله وسلم جي ولادت باسعادت جي حوالي سان رتوديرو ۾ پاڪستان پيپلز پارٽي ضلع ورڪنگ ڪميٽي ميمبر سردار زاده مير صوبدار خان جلباڻي طرفان چيف سردار جلباڻي هائوس تي جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ درگاهه فتح محمد گهوٽو سجاده نشين حبيب الله گهوٽو، مير افسر خان جلباڻي، رتوديرو عوامي اتحاد چيئرمين عبدالله ڀٽو، عوامي پريس ڪلب جي صدر مظفر علي بوزدار، عصمت الله ڀٽي، عبدالحفيظ جلباڻي، عنايت عارباڻي، محمد اسلم لانگاهه، علي شير جلباڻي، مولوي نثار احمد سومرو، محمد حسن بصري، محمد حسن سومرو، غلام محمد ابڙو، عبدالرؤف جلباڻي، انور عباسي، ثناء الله انصاري، عرض محمد سيال سميت شهر جي معززن ۽ وڏي انگ ۾ عاشقان رسول شرڪت ڪئي آهي. مفتي عبدالرحيم ڪانڌڙو خطاب ڪري حضور صلي الله عليه واٰله وسلم جو شان بيان ڪيو آهي. واجد علي ميمڻ، خالد ميمڻ، غلام رسول چشتي ۽ ٻين نعتون پڙهي عاشقان رسول کي جهومائي ڇڏيو آهي. بعد ۾ لنگر پڻ تقسيم ڪيو ويو آهي.